إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا ومن يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يدر الله شيئا الا نفسه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد فرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ همت طائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اللَّهُمَّ آنِسْ وَحْشَتَنَا فِي قُبُورِنَا اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم استر عوراتنا وآمر رواتنا اللهم اهدنا واهد أولادنا اللهم احفظنا واحفظ إيماننا اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وأحبابنا وأستاذنا وأولادنا من النار يا حي يا قيوم
برحمتك نستغيث اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم اغفر لنا اللهم ارحمنا فإنك أنت خير الراحمين اللهم ارزقنا يا خير الرازقين اللهم ارزقنا يا خير الرازقين يا الله يا رزاق يا رحيم يا الله يا رزاق يا رحيم الله الله ربي لا أشرك به شيئا الله الله ربي لا أشرك به شيئا اللهم أنت مجيب أجب دعوتنا يا شافي الأمراض يا شافي الأمراض اشف أمراضنا يا حلل المشكلات حل كل مشكلاتنا اللهم إنا نجعلك في نهورهم ونعوذ بك من شرورهم اللهم شتت شملهم وفرق جمعهم وخرب بنيانهم ودمر ديارهم وزلزل أقدامهم وانصرنا عليهم اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين آمين يا رب العالمين بشمار حمد سنة شكر سفاس تعریف تحمید تقدیس صدا شت اکتر ہجری کس یت ماہ رمضان کس تریمس جمعہس اندر اللہ تعالیٰ سن تعریف و تحمید بیان کریں رب العالمین سن وحدانیت کنیر رب العالمین سن یکتائی تسن بڑائی تسن جلال و جمال تتھے پوٹ تت ایمان انن یت پوٹ اون ایمان حضرات انبیاء کرامو علیہم الصلاۃ والسلام یت پوٹ یت امتس اندر ایمان انن ہچنئی حضرت سرور کائنات صلی اللہ علیہ وسلم اور ایمان ینی اولک صحابہ کبارو امہ پتہ ڈٹے ایمان کس میدانس اندر بازے پیوک جانچ قربانی دین اہل و عیالچ قربانی دین دولتچ قربانی دین اقتدارچ قربانی دین اور یمچ گواہ واقعات بدرک میدان سجو اوئی احدک میدان سجو اوئی طائف تو حنین کی واقعات آئی اوئی پیش زی ایمان کس معاملہ سندر عقید کس معاملہ سندر کرن سودا بوزی یا کمپرومائز نہ رسول کریمن صلی اللہ علیہ وسلم نہ تہندو پاک باز صحابو مشہور حدیث مبارک ترمذی کے حوالے عرض کر ایک صحابین ما حق اللہ علی العباد اللہ تعالیٰ سن کیا سو گڑنک حق پنن بندن پیٹھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب فرمویس انت عبدوہ ولا تشرک به شیا بندگی کرن پالنہار زانن مشکل کشات فریاد رس زانن اولاد دن وول زانن یاری کرن وول زانن عزتک مالک زانن صرف رب العالمینس اور شریک ٹھہرائن قدرت کس دربارس اندر ذرا برکش زندگی ہند مقصد مدا
ہیچناون اسہ حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سورہ بقرہ زہت پانچ سیتم آئی آمن رسول بما انزل الیہ من ربہ ایمان اون پیغمبر برحقن صلی اللہ علیہ وسلم تمام پیغمبرو تات یہ نازل کو رب العالمینن بے والمومنون ایمان انن اچ با ایمان بند یہ نازل آو کرن رب العالمین سنج طرف یت امت سندر قرآن مجید چ شکل اندر یا احادیث صحیحن ہند صورت سندر برزات اقدس رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم با ایمان کرن دل جانت قبول کل آمن باللہ و ملائکته تمام با ایمان خدای سندس کنرسن ایمان بیتن دن ملائکن و کتبه آسمانی کتابن و رسله تمام انبیاء کرامن انن ایمان لا نفرق بین احد من رسله اختلاف چن کرن فرق چن زانن انبیاء کرامن ہندس مبوس سبدنس مگر یت امتس اندر سو اتباع کرن صرف تو صرف حضرت رسول کریم سن صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم لہذا چھ پریت عملی ہن بنیاد اللہ تعالیٰ سن عظمت عقید پریت پروگرام بنیاد گسی آسن عقید توحید اتباع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرماون مولانا انور شپیانی رحمت اللہ علیہ تمس کا ری گرس سیتن شکسمان تمس کا ری گرس سیتن شکسمان کرن پائی داب قدرت جن انسان چھ تمہ سنز حکمرانی عالمین چھ تمہ سند حکم آسمان زمین چھ تمہ سنز مہربانی عام تئی خاص دلس مز تم سند کر پد اخلاص یہ سن ساری مہربانی سون زو سون جسم سون دولت سون عیال سون صحت اس برکت اس رزق کہن سوزن وول بغیر حضرت اللہ جل جلالہ لہذا شوبن دلس اندر جائے دین ذرا بر اکی سیکنڈ خاطر تی بیست معبود کس بندگی ہند حقدار صرف حضرت اللہ جل جلالہ اور امہ پتہ سون ایمان واجب الاتباع ایمان حصہ بار بار درود سلام برذات اقدس حضرت سید المرسلین صلی اللہ تعالی علیہ وسلم سید البشر تی افضل البشر تی معلم اخلاق تی جنگ آداب تی سپاہ سالار میدان تی خطیب محشر تی ساقی کوثر تی شافی محشر تی جناب حضرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم اگر وہ بیس پہلوس اندر نمو خاندانی حسابس اندر بحث نچو
Abdullah sund nechu, baiseti mol Fatima sund abajan, baiseti khandar Aisha Siddiqas khandar, baiseti mol Ibrahim to Abdullah to Qasim sund yahazi abajan. Garaz zindagi hund ka shob chunu su yatandarin rahnumoyi ch karmus Hazrat-i Rasool-i Kariman sallallahu alaihi wa sallam aur tarbiyat kati pet chu karmus shuru yeli makken lukan hin tir chawil rachan o zinabi Rasulullah sallallahu alaihi wa sallam Bukhari sharif Hadis number Zutowushat Daishit Zutowushat Daishit Bukhari Sharif Hadis Sirat Ibn Hushama Sander Ti Doimiz Zilda Sander Aki Duhos Sahaba Kibaran Sut Aki Jungle Mund Tashrif Nivan Muhammad Rasulullah Sallallahu Alaihi Wa Alihi Wa Salam Gurbatuk Aflasuk os ye hal bachund os ye hal jungles andar ke lakad lakad meva asan yem yeti khas kar gam ol se zyad pheran or jungle andar tim lakchan ol chan sum timan kriran pet phal asan jungle mev timan vanan am bagar ti meva asan yutu os guzam sat sahabe ke bar At sapras dora, mene musliman bayo, aziz naujawano, mushkilat yewan, masail yen, magar kota shukur karo bayar rabbul alamin. Saj tim jawai chan, su waqti chun, sa akli chan es, su fikri chun, ziman halatan andar ti, kit poch khawan ti chawan, hazrati Allah. Jalla Jalalu, Sahabai Kibar, Kavan Yimai Jangli Ki Mew, Waki Pakan Pakan, Irshad Parmoyak Mianyo Yaro, Krihini Krihini Kheyo Gwade, Krihini Krihini Kheyo Gwade, Yimchu Asan Zyad Mazadar. Sahabai Kibar Lagi Arz Karni Ya Rasulullah, Sallallahu Alaihi Wasallam, Taika Jas Pata. Tai kad pata sapras drai vaisi suti kwatai farmoya kishbe timan dohanun tajrube yel bu makken lokanin tirosus rachan iman janglanadar az agar diche musalmana az agar medika pam gamu gros he grestan kya ats he yon pochan hatan mul din Yaha chu paam Hazrat-i Rasool-i Kareem astyamaz din Mane yaro me ha tajrubi timan dohanon yel bu mak ken lokan khel osus rachan iman janglanadar am pa lagik bayan karne halima sadi ya radi Allahu taala na sinjan bachan sut osus ba iman janglan andar yewan mak ken lokan in jabrachine muzuri andar asim pat diwan muzuri andar asim pat diwan dod sher Zisir, Yosus Watanavan, Abu Talib Sindis Garas Andar. Ye gurbat zindagi karmus sharo Hazrat-i Rasool Rahmatas. Sadi izto uir pa mazka nadana aklay mali ase bidimas het. Magar asha paji sabr karun iman chizan andar. Yim chiz ayvan ne Janabi Rasool Rahmatas te sallallahu alaihi wa alihi wa salam. Sut farmovuk Bukhari tu Ibn Majah sander Mianyo yaro tui kaj gai u tajuba sander Zimya cha tiri rachmuit Kaf paigambar chun surabul alamin sun Yemin sharu karmus paigambari tiri rachna sut Kaf paigambar chun su adamas peta iman tai Yemin paigambari hus davat sharu karmas Yemin paigambari zindagi guzarmas تیر رچن سید تاکی رب العالمین امیس خشن آوان امت اس کت پوٹ کریک تربیت یا رسول اللہ چاہزی بچ سکومان پڑ آشن جائل آشن بے عدب آشن ناشکر آشن
کہی آشک نی امتیاز تم آشن دشمنی یوت ورتاون تمن آشن کہی روزن یاد اما کتی وج کوت وج کیا گو تم حض دینی پام مگر شروع کراز تیریو پیٹھے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وسلم غرض میانی عرض کرنک مقصد انبیاء کرامن ہن شروع سپد تمن تہ دیت گوڑ تربیت خاطر جبش تربیت حضرت رسول کریمن صلی اللہ علیہ وآلہ وسلم منز بے گان گا ہرگز نہ نالم مے اس بیان ونی سہن چٹم بن کن دتم نہ اکیو دیو دوستو مشورہ مے دپ چلو مشورہ قبول منز بے گان گا ہرگز نہ نالم کہ با من آنچ کر دے آشنا کرے دبن مے نہ سچن پریشانی زِ دشمنو کیا کور وپرو کیا کور مخالفو کیا کور پریشانی چھم یہ مے یم تکلیف تہ مصیبت واتنے تم واتنے پنوے بہرحال اللہ تعالیٰ سوزن بے شمار درود سلام حضرت رسول رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم ربا جمعہ دوش ماہ رمضان چھ اجابت ساتھ چھ آج سی منگن آج کر بیمارن شفا ربا آج کر سانین بیمارن شفا ربا مٹن پیٹ بیو جائیو پیٹ کڑرین بیمارن زیتلا ربا آج کرک شفا ربا وئی کرک شفا ہسپتال کین بیمارن شفا جیلن ہندین بیمارن شفا ربا مصیبت کر دور ربا مشکلات کر دور ربا سانین کو سانین کر پردے سانین اولادن کر ہدایت سانس روزگارس کر برکت حلال کمائی کر برکت ربا یم امتحان سندر شامل سبدن یا سبدی تم کرو کامیاب ربا یم طالب علم نبر تم تھوک بخیر ربا مالن ماجن کر مغفرت سانین تعلق دارن کر مغفرت سانین عزیزن کر مغفرت اشاو اسلام بہار آمین یا رب العالمین حمد و ثنا تو درود و سلام پتہ آز شراہ رمضان پگہ انشاء اللہ سدہ رمضان ات سدہ رمضانس اسلامی تاریخس اندر زبردست اہمیت ز بڑ واقع ات سدہ رمضانس سک ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سی پنس موقع پہ انشاء اللہ کچھ یوم وصال منانے قائل عرس منانے قائل کی دین یہ تحریکس حمایت گیا کن مخالفت یہ مے پریشانی یہ دین اسی ہند یوم وصال منانے قائل یہ فتوا دتمت ہچن آمت حضرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم مگر تہند حالات تہ ولو کن سات البتہ امہ کھوت بوڑ واقع سہ گو مارکہ بدر جنگ بدرک سہ واقع اس اسلامس تو کفرس درمیان گڈنک جہاد آو مسلمانن پیش کافرن سات یہ سپد جنگ اور امہ پتہ درائی مسلمان ایمانچ رچ کرنے خاطر مسلمانو یم جہادن اندر حصہ نی ملک گیری خاطر نہ اقتدار خاطر نہ منصبو خاطر نہ لالچو خاطر نہ تمو نیو حصہ مگر یوس صرف تو صرف اسلام چہ سر بلندی خاطر چونکہ مکہ المکرمہ آس اندر یل بوتل سر نگون سپد امہ پتہ مجبور گئی ہجرت کرنس پہ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم زی وری گئی مکی مشرکو تند پہ روزن والو بنو سازش زیمو بنو ٹھکانہ مدینہ طیبہ اندر
کفارانی مکہ گئی جمع اس کرو حمل مدینہ طیبس حمل کرنے آئی مدینہ طیبس کفارانی مکہ یہن سربراہ اس امی سات ابو سفیان ابو سفیان اس مکی مشرکن ہند طرف سربراہ ساس بجن افرادن پر مشتمل سات ہت وونٹ ہت بی ستت گوری ہت بے شمار زرا تلوار ہت آئی مکی مشرک حمل کرنے مدینہ طیبس اطلاع ووت حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم صدہ پندہ رمضان سند پک ووت اطلاع آنن فانن آو اطلاع کرنے صحابہ کبارن مہاجرن تو انصارن ہے اس اس نے جنگ کرنے کس پوزیشن اس اندر مگر وہی آو جنگ اس ٹھوس میں اس دفاع اس اندر نیرنک حق دیتمت خدائن تو خدائی سن رسولن صلی اللہ علیہ وسلم مکی مشرک آئی ساز و سامان ہے تکبر گمنڈ یم وات قریب شراہ رمضان ازک دوس یلیم میدان بدرس نزدیک وات یوس مدینس تو مکس درمیان بہرحال شراہ میں صبح پٹھے کر تیاری صحابہ کبارو مشیر اعلیٰ کمانڈر ان چیف حضرت سید المرسلین صلی اللہ تعالیٰ علیہ وسلم کل گئی تیار 330 انسان لڑنے خاطر اگرچہ کس روایت اندر 317 ہن تہ تذکرہ مگر صحیح روایتن اندر 330 بلکہ اکیو دویو قبیلو ہیت گوڑ ذمہ اس تہ یمو پتہ درائے واپس بزدلی ہو کمزوری ہو دوبک اسی چھا وین بتھ لاگن ایمان گو پوزی مگر بتھ لگو نکے تمن ہن تذکر کرن سورہ آل عمران کس آیت اندر رب العالمین از ہمت طائفتان منکم ان تفشلا یل حض تہ پنو مز تکیو دیو جمعو انکار کور بوت پھر تاکہ دبک ہم گسن کمزور شاید گچ مسئلہ ختم مگر رب العالمین سن کہاریت ربوبیت الوہیت واللہ ولیہما وعلی اللہ فلیتوکل المومنون مگر اللہ تعالیٰ ستیون سادن وول اللہ تعالیٰ ستیمن سادن وول یمن بھروسہ آسی صرف کنس خدایس پر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتہ فرماون رب ولقد نصرکم اللہ ببدر وانتم وزلتن تو یاز کر مدد بدر کس میدان سنگر بدر کی دو رب العالمینن تو ایس بو کمزور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 313 جان سار 300 مہاجر باقی انصار سواری من صرف زگوڑ بے ستت اونٹ زگوڑ ستت اونٹ بے کیہ تلوار کیہ زرہ کستائی نیز یم درائی محض اللہ تعالیٰ سندس بروسس پیٹ مقابل کرنے باطلس کفرس اسلام بالا دستی تحت قائم کرنے خاطر جنڈہانہ بنو رسول رحمت صلی اللہ علیہ وسلم سفید جنڈہانہ یہ کرک حوال حضرت مصعب ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جنڈ بردار بنو میدان بدر حضرت مصعب ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ بیاکھ جنڈ بنو یہ دتک مہاجر منز حضرت علی
حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ واس ترٛیٚیِم جنڈ دِتُکھ حضرت سید بن معاذس رضی اللہ تعالیٰ عنہ الگ الگ جمٲژ آیہِ بناونہٕ ترتیب آو دِنہٕ جنگی حکمت عملی تحت از ہمت طایفتان منکم ان تفشلا ییٚلہِ حظ کینٛژو پنٛنیو تہِ تۄہہِ اَمہِ ساتہٕ بُتھ پھیُر انکار کوٚر نیرنہٕ خٲطرٕ مدد کرن وول اوسے صرف رب العالمین واللہ ولیہما فلیتوکل المؤمنون ولقد نصرکم اللہ ببدر وانتم اجلتون امہِ پتہٕ بُلٲیِم پنٕنۍ جانہِ سار حضرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم ؤنِکھ حالات واقعات مکی مشرق چھِ یوٗت سامانہٕ ہیٚتھ یوٗت چھُکھ تعداد تُہۍ کٔرزیو ییٚمہِ اندازٕ گۄڈٕ ؤنۍتو کرو کیٛاہ وشا ویرہُم فِل امر پانے نہٕ وتن پٮ۪ٹھ فٲصلہٕ ییٚلہِ کانٛہہ نظمُک مسلہٕ آسہِ نظمس انٛدر بِہِتھ کرو کیٛاہ ابو بکر صدیق بُلوو فاروق اعظم بُلوو جلیل القدر صحابہٕ بُلٲے حضرت رسول کریمان صلی اللہ علیہ وسلم یِمو دیُت ساروی جواب بیک زبان دوٚپُکھ أسۍ نہ حظ چھِنہٕ حضرت موسیٰ سٕنٛدٮ۪ن تِمن سٲتھِیَن ہِنٛدۍ پٲٹھۍ یِمو حضرت موسیٰس ووٚن مُشکِل وقتس انٛدر ہے یہِ گوٚو تۄہی أسۍ ہٮ۪مو نہٕ یہِ پریشٲنی مٔلۍ کینٛہہ ہے یہِ گوٚو تۄہی أسۍ بیٚہمو گری تُہۍ زٲنِو تہٕ لُکھ زٲنِو تُہۍ زٲنِو تہٕ دُشمن زٲنِو تُہۍ زٲنِو تہٕ کار زٲنِو اکھ اکھ اِشارٕ چھُ نیران قرآنہِ مجیٖد منٛز سٲنۍ گایڈ لاین أسۍ نہ حظ چھی نہٕ تِمن انٛدر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یِمو حضرت موسیٰ حظ دوٚپ یہِ زانکھ ژٕ تہٕ بیٚیہِ چون خۄدا سورہ مایدہ لانہٕ کولو کما کالا کم موسیٰ أسۍ نہ حظ چھی نہٕ تِمو منٛزٕ یہِ حضرت موسیٰس ووٚن پننہِ قومہٕ کٮ۪و انسانو فضاب انتو ربکہ فقاتلا ہے نیر یہِ زانکھ ژٕ تہٕ بیٚیہِ چون رۄب کامیاب گژھِ کھا کِنہٕ نہ زینہِ کھا کِنہٕ ہارٮ۪کھ أسۍ نہ حظ چھی نہٕ تِمو منٛز یا رسول اللہ اَسہِ حظ چھُ وعدٕ کوٚرمُت اَسہِ چھُ ایمان اَسہِ چھُ کلمے طیبہ پوٚرمُت اَسہِ چھُ اقرار توحید رسالتس اوٚنمُت اَسہِ چھُ مسلہٕ قبوٗل کوٚرمُت اَسہِ چھُ عقیٖدٕ قبوٗل کوٚرمُت أسۍ دِمو زُو پَنٕنۍ أسۍ کَرو قۄربان زُو پَنٕنۍ مگر ڈرپوک لاگو نہٕ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اَمہِ پتہٕ بڑے اَمہِ سۭتۍ ہٮ۪مت حضرت پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم أسۍ نہ حظ اَژو وۄنۍ واپس توٚتانۍ مدیٖنے طیبس انٛدر ییٖتِس کالس نہٕ ییٚتِکۍ لوٗکھ خۄشحال و آباد روزن اَسہِ کٔرِو حظ حُکُم لَڑُن کِتھ پٲٹھۍ چھُ کیٛاہ چھُ کَرُن چِنانچہِ شُرہٲیمہِ رمضان یعنی أزیُک دۄہ شامنس ووت بٲتہِ لشکر تہِ نزدیٖک اسلٲمی لشکرن جمٲے گۄڈٕ پنٕنۍ پاے مٲدانہِ بدرس انٛدر اور امہِ پتہٕ ژورُکھ سانہِ خٲطرٕ کۄس جاے گژھِ مُنٲسِب یِمو روٚٹ اکہِ انٛدٕ ہنا تھزرٕچ زٔمیٖن یۄس سیٚکہِ دار ٲس بیٚیہِ طرفہٕ ٲس میژ اتھ زیادٕ میژ ٲس زیادٕ سخ جاے کٔر نہٕ پسنٛد رسول کریٖمن صلی اللہ علیہ وسلم جنگی حکمت عملی جنگی سپاہ سالار دیر از محمد دا واریر چیف کمانڈر اگر تۄہہِ تمام دُنہیٖکٮ۪ن فوجی حُکمرانن پرٛژھِو تِم چھِو آز تہِ مانان دُنہیٖکٮ۪ن جنگن ہٕنٛز بہتریٖن مہارت ٲس رسول کریٖمس صلی اللہ علیہ وسلم واقعہ زیوٗٹھ خۄطبس انٛدر سپدِنہٕ سورُے پتہٕ لٲجِن راتھ کیُتھ بٲرِش سیٚکھ چھِ امہِ سۭتۍ دران سیٚکھ چھِ امہِ سۭتۍ دران مےٚ تہِ چھُ بنان رب کُفارانن گوٚو سُہ مُشکِل صحابن ہِنٛدِ خٲطرٕ بنے یہِ بٲرِش رحمت تِمن بٲرشہِ ہِنٛدٮ۪ن قطرن ہِنٛدۍ تعٲریٖف کٔرۍ رب العالمین دوٚپُن یہِ حظ کوٚرُے مےٚ یہِ کار یا رسول اللہ ہنٛگ تہٕ مگے نہ حظ گوٚو یہِ واقع مےٚ حظ بنٲو یہِ بٲرِش تُہنٛدِ خٲطرٕ کامیٲبی ہُنٛد سبب یا رسول اللہ
sallallahu alayhi wa sallam Badr ya chekis gamas osmut now ya chekis gamas osmut now Badr bin nakla now ik insanan basomut gam to Badr tonis now nat Badr ekis kiris now Kiris now, away I said Makami Badarwanan, Medina Sharif Pyat, Janub Magriba Sander. Medina Sharif Pyat, Janub Magriba Sander, it's person Janub Magribo it port. Janub Magriba Sander, Akat Panswanza kilometer as door. Sar Pans meal Zur, Sar Sor meal Kajar. At Madan Badras, yet in Islam as to Kufras Darmian, Gornuk Madan Jihad Sajo Shurasham, any Bayboloy, Eight Badrik is Madan, a Sander, Panini Sahaba Rasoli Kariman, Sallallahu Alaihi Wasallam, Surayan Palikis. Kai misaya sender kurun tazkire taymi barishon yes ami do peyi medani badra sender surey anfal kis kai misaya sender allah taala karan taymi barishon ti barishon tazkire yani aram rahat vod sahabai ki baran tuta rahat tuta aram Quran karan bayan yiman gay aram sut nindris galbigi yiman gay rahat aram sut nindris bar galbigi magar khada ke rasul kareem sallallahu alaihi wasallam dushmanas nish khabardar e khabardar am padian panin jit jitim gender alambardar chief commander panin phoj jit jit insan Mujahideen Islam, Yemen Hon, Dobne Khaza, Misro Polanin, Gadden Insha Allah. Hey Musab ibn Umar, Hey Lil Murtaza, Hey Sayyid ibn Maz, Yetin Mari Subhan Abu Jahl, Insha Allah. Yetin Mari Subhan Atba, Insha Allah. Yetin Mari Walid Subhan, Insha Allah. Reisan Makan Mutalib, Diskale Yitla. Bashar Sahaban, Rabbul Alameen and Osi Itla Kurmut Mayantiko, Anil Hawa, In Huwa Illaha, Wa Yuni Yoha. فرمائے بشارت بوزو مجز ربن بشارت یتن مری پھلن یتن مری پھلن یتن مری پھلن خوشی سوچ بوت اوشت صحابہ کے بار ام پتلیم صحابہ کے بار درائی خضرانہ کھنی کیاس یہ زائد رائی من گریب صحابہ پان بی چھپر سندر اکیس کھومس کن حضرت سید المرسلی sallallahu alaihi wasallam namaz rak zora parit allahumma hazal quraish raba maki sari quraish ami aaj so nami pak mitav ni khatr im chu takabur sa naam im chu gumand sa naam im chu fakr sa naam im chu tim Yim inkar karan chanis wajudas Yim chitim Yim inkar karan chanis paigambaras Yim dashub karan Yim alfaz istemal karan Badr kis baidana sandar Muhammad Rasulullah Sallallahu alayhi wa sallam Yim chichay mukhalifat karan Allahumma fantur fa Allahumma fatansur kallazi wadatani Rabba Vasi Dwakaran, Mekar Sumadad, Yemuktiwad Chutam Gorai Koramad, Wallahu Yasimuka Minanas, Ya Wadallahi Hakun, Minal Muminin, Wada Nasrullahi Hakun, Minal Muminin, Ya. Allahu Taala karan wade bukar mu'minan viji viji rang rang panun madad rabbul alamin askaran dua muhammadi arabi sallallahu alaihi wasallam raba wanchi si yad pawan suwad yusya kormut chitam kya ju quraish amit sazu saman hai han pata Hafiz Jalandarian bada behtareen point wormut ami maidanuk shurah ami shabu ki waqa dubuchun sahabai ki bar utro wara commander zitre khada beyos khada muhammad rasulullah sulla kare
پہلوں میں سب کو سوئی بدر کی وادی صلح کرے پہلوں میں سب کو سوئی بدر کی وادی نہ تھا بے دار کوئی ہاں مگر اسلام کا حاجی نہ تھا بے دار کوئی ہاں مگر اسلام کا حاجی یہی سرے تھا کہ سجدہ ریز تھا درگاہ باری میں سری صحابی کے بار شبت مگر ننسی پتھرس پہ جبیر مقدس ترت محمد رسول اللہ دپن حفیظ صاحب دپن یہی سارے تھا کہ سجدہ ریز تھا در گاہ باری میں یہی رو شن جبی مسرو تھی تا اد گزاری میں یہی رو شن جبی مسرو تھی تا اد گزاری میں امہ سات دعا کر صحابہ کبارن دپن تہ ترو آرام صبح چھ لڈ نیر مگر پان چشمانی مبارکن ہندس اوشس تو بدر کس میدانس کنہ گومت رسول کریم صلی اللہ امی سات واقعہ یت متعلق اڑ مورخ لکھن حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ صاحب بندی یل کر امس آو مور ست سینے مبارکس ہن نا معمولی اشارہ یہ لوگ عرض کرنے تکلیف ووتم یا رسول اللہ سن پھنس وی گی دن مے دے بدل مے دے بدل صحاب کبارن گو یہ کیا سپد یمس بدرک میدان کفار آمت جنگ کرنے یہ بدل سار رسول کریمس فرمس گبریا ول بایا ول دن نہ مسنا بٹن یل تھی ترویو پن بٹن اتی یم ترو پن تسم رسول کریم سینے بیکین کورس پیش حضرت سواد آو بوس دتن رسول کریم سندس سینس دپن بہس خدائے ست واد کر درامت بس شہید انشاء اللہ مگر تمنا اسم گڑ کر تہندس سینس اخ بوسا بیکین سین شوب فدا نور بسر میون حق زان کیا گو بیکین سینس شوب فدا نور بسر میون پائن تہ لگہ ہیک مج بدل خون جگر میون پائن تہ لگہ ہیک مجھ بدل خون جگر میون حضرت سواد سہ شکل امس موقع آو سینے مبارکس بوس کرنس رات راتس زار پار کر اللہ تعالیٰ ہس حضرت سید المرسلین صدائم رمضان صبح نماز پگہ صبح ادا گھن پتہ کافر پیارے نمو تر میدانس اندر پن ترے بہادر اتبا شیبہ تو ولید اتبا شیبہ تو ولید یور کور اشارہ رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرت حمزہ نیر سا یارا مدد کری رب العالمین حضرت علیس نیر سا یارا مدد کری رب العالمین حضرت عبیدہ پفترس بھائیس نیر سا یارا پن گھر کڑک چیریٹی بگن زیٹھو گھر وال نیرو کر مو حوال رب العالمین کافرن ہند تر تھک مت بہادر آئی میدانس اندر یور درائی اسلام کم سپاہ سالار دپن کینچن منٹن اندر واتن ایک ترنوئی کافر جہنماس ترنوئی کافر جہنماس اور کافر لگ مقابل کر مطالبہ کر ہے نا حال اس ترویو پنڈیو منز یہ ون سد گو گمسان لڑائی وائی ونک نہ ترے ترے چور چور کے وائی بول اکوٹے حل کفاران مکو یمن غریب مسلمان صحابہ کبارن یہند کمانڈر ان چیف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے دوپ تہ مس رمضان مسائل واریاہ بوزم ہن انہو ایمانس غرت تہ نا تھوت وی رفے دین سی یوت یہ تھی اگر کان لنگور پیون تہ کن جائیں کت کر یزارس ڈور گھن نرم
اوی دوبی حنا گرما او ہو ایمان حنا گرما او ہو حرارت جنگ بدر کی امی گلوکوز سے زی بدر کس میدان اندر کس پر ڈٹے صحابہ کبار کم سلا سامان اسد کفارانی مکان کلا دشمنانی اسلام کلا دپن لڑے وستس گرد اتی چھنی کی ایون ہوا سندر بیدا وندس کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھوچت نہ حض اللہم انتہلک حاجہ الاسابا عرش والی آگا عرشس پیٹ قرار تھون والی ربا نظر چھے بدرس پیٹ تھی اگر سن ام کستان زن آز موج اگر ام شہید گئی اگر ام سے ختم یہ کریت یاد تھے جی قیامت استا یہی نکہنا قیامت استان روزن تیل چون ناو ہنوال کا تونے گھر آج ان کی اہل حق کی تونے گھر دل جو یہ نکی تین دیں گے بت پرس مسلم کا خدا کوئی پن کوئی نہیں اے عرش مجید کیا انتہلک حاضی الاسابہ ہرگاہ ام صحابہ کبار چھن بندے خاص ہرگاہ چھے ام ہلاک کرت یاد تھے زی قیامت استا یہی نکاہ ناو ام درائی آز گری چون ناو ہیت ولی درومت عطب سن ناو ہیت شوب درومت حبل سن ناو ہیت ابو جیل درومت لات سن ناو ہیت ام ای درائی چون ناو ہیت ام کری خاص ہلاک امن کر سو مدد ام اکسے میں وعد شد کرمات ات دعا ست کرن یہ تی دعا رسول کریم صلی اللہ علیہ وسلم اللہم انہم حفاءہم فہملہم ربائیم صحاب ننواری ربائیم صحاب چی ننواری یم چی پائدل یمن کر سواری ہند انتظار یم چی پائدل درامیت اور چی دشمن سوارن پیٹ یم چی پائدل درامیت یمن کر سواری ہن انتظام انہم اراہن فاکسی ہوم ربا یم چی نیتنین یمن چن ساتر بگر پلو تلاجت گربتک سے یوت حد ربا لباس والک پانے اللہم انہم جیا آون ربا صحاب درامیت بچے یم کھاوک تو چاوک پنڈی در بار یم دعا کرن امسات حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ یمو سجدہ سندر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور سجدہ سندر یم رت رت دعا کرن اللہ تعالی اس مدد منگن دپن اچھ باسی حضرت علیس کیا زی یمن کز سجدہ سندر زنت نندری ہند اثار ہک لگ دعا کرن کرن دپن یکدم گئی بیدار امی سجدہ مز یکدم تلک سری مبارک تھود ابشر یا ابا ابکار ابشر یا ابا ابکار ہے بشارت دیو ابو بکر صدیقس رضی اللہ تعالی عنہ واس بشارت کیا دیوس دبیوس ابشر یا ابا بکر ایتاک نصر اللہ حذا جبرائیل بشارت دیو ابو بکر صدیقس دبیوس آو رب العالمین سن مدد یہ کہ وسم حضرت جبریل امین صادریا بدر کس میدان اندر وہ سامان ہے حضرت جبریل امین حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سن ازیک حالات کشیر ہند حالات فلسطین کی حالات چچین کی حالات افغان کی حالات نیرن چھ است مگر بیکل پڑ گس نیر یہ کت تہ ون ازیک آفتاب پڑ جو غور سان یہ کت تہ ون کار گسو نیرن کت پڑ گسو نیرن فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکے تے ہیں گردوں سے قطارن در قطار اب بھی اتر سکے تے ہیں گردوں سے قطارن در قطار اب بھی علامہ اقبال رحمہ اللہ ونن دپن ہے چکر بدرک ماحول پود
în nebru când când a dat de pici de bun gorbeniu tăi ce sahabă, he te câte banu, te câte vanu. Magar camas cam acuit gosio da asum, acuit gosio da asum, mansebi risalat gezari, shirk gosla asum, bidat gosla asum, sud gosla asum, sharab gosla asum, bangi gosla asum, bepardigi gosla asum, milawat gosla asum, dokdi gosla asum, nifaq gosla asum, apuz gosla asum, dok gosla asum, telzaz tivadi rabbul alamin. Fizaye badr paida kar. फरिश्ते तेरी नुसरत को उतर सकते हैं गर्दों से कतार अंदर कतार अब वे इमन चीजन छु गौर करो इमन चीजन छु गौर करन एत बद्र किस मैदान से लड़ाई छु चलन काफिर छु आकक जहन्नम रसीद गसन अहले इस्लाम ओ मल ति छु काका शहादत को मकाम हासिल करन बयान करन हजरत अब्दुल रहमान इब्न औफ رضی اللہ تعالی عنہ دہیاری بیشتین اندر دپن بچس لڑن میدان اسندر اما میای جوان جوڑا یمس افراسن زنیچی معاذ موز نوجوان جوڑا واقع زیٹ یمن دسان گڑ اجازت رسول کریم اس تو چھ لکٹ عمر چھ کم منیرو ہم پتیل دپک تل سا کاد وشو اکھ وٹینڈر پٹ ورشس بکوتا تھود چھس یار رسول جذب کیا چھو اسمت اسلام یہ چھ نہ اسمت ملک گیری یہ چھ نہ اسمت روپی یہ چھ نہ اسمت منصب یہ چھ نہ اسمت لالچ تمن بوچھس فزیق رسول اللہ لبائی مبارک کملے اچھن یار ہم دو بھتاز ہم اس دتو اجازت یہ دب کرن مے سد بسن پاون تر سے کریو ام پوی یت جذب گسپود گسن اسلام خاطر معمولی گگڑائی ابگرائی کھسنے یہ تو کنی جندہ سہم بہ پیٹھ کلس تو بہم اندر کنی نہ جذب توحید رسول کریم صلی اللہ علیہ محبت اگر اوس ربس منش کنی جمعہ ہس ون بہ یس پتہ اگر تسن منش اوس بہ ہیکم فائنلی ون بہرحال میانی عرض کرنک مقصد عبدالرحمن ابن عوف ونن دبہم اے چچا جان اسہ ہاو تو ابو جہل کوس اگو اسہ ون تو ابو جہل کوس عبدالرحمن ابن عوف ہمن دبن گوبریو تو کیا کرن تمس دپہ ساتاز اسہ گری ہومت قسم یان گسو شہید نت مارون کت چزئی یان گسو شہید نت مارون کی دبن بدو کیا ہا وقت بہرحال ہو میں کھوک دپہ ساتاز چچا جان اسہ بوزمت یہ سخ بدر داسن کرن رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ کرم لے برداشت یا دمو پانی نوجوانی زندگی نہ تو وات نہ ونی جہنم رسید ابو جہلن گو تلواری ہانا تی اس بے کیا اسی ایک سامان نیز اس کھا سی پر اس کھا کن اس کھا کیا اس کھا دپن یم متے یہ دنوئی بار نیمس تو تائی بیٹ نے یہ تو تائی بے ہوش زخمی حالت سندر پتھر پیو زخمی حالت سندر پیو یہ تیت پتھر نظر پی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ امس پی نظر چھ پتھر پیم یہ گو ام سات اس وی کت کرن ابو جہل عبداللہ ابن مسعود کھوت امس سینس پیٹ ابو جہل اس یوت گرور گمنڈ میں پاورک تو طاقت یہ لوگ اس ون ہے مک کیا پہلو میں ون تو زون کن مک کیا پہلو میں ون تو زون کن اول سن میں کا ملال میں کیا ون کا مک کیا پہلو میں ون تو زون کن اگر اب پانی ماری ہن سہل یوس مگر پہلو ترو اس پتھر عبداللہ ابن مسعودن کر تلوار دنس بہاو چ زون کن نیونس گردن الگ کڑت ام پت دسن یہ بشارت خوش خبری حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بہ لائق اوس تمو فرموس تم سن سے کل ایران یو تم سن کل ایران یو ایک اس روایت اس من میں پرمت ام تورس راز اکی کان پیڑ بیس کانس کھگڑی پکلوون تین دس دربار سے دادت رسول کریمن تمن جوانان فانطلق ابن مسعود رضي الله تعالى عنه فوجد قد ضربه ابناء وفرا دبن عبد الله ابن مسعود راو امي علي وشي بيمت بطر
Am care mi-s gardan juda. Am patisun basharat. Uvrasin deu daeu necheu. Hadrat maz to mauzan haz. Kori kam anjam ya rasulullah. Sallallahu alaihi wa alihi wasallam. Dapan yeli badruk meydan ikhtitamas tiwot. Wa yeli lash sarnai. Lash yeli sarnai. Abu Jahlin lashan parznavne yun. Amis ma shkala yet. Abu Jahlin lashan parznavne yun ke? Rasulullah farmo. Sallallahu alaihi wasallam he myane yaro. Toy wuchu iman lash bagar insanan. Quotis asmo temis nishan zakmu. Temisu quotis barikain nishan. Dopias naz ikis nishan. Dobne kasies ek do lakchara sander salas ekis jai. Lakchara sander es hamsai hamsai salas. Oim kor mesi tet dab dab. Me pov ye tam sat patar quotis logos. Sui nishan asmo misenki. Am pati lashan dicak nazar. Iman ele pardu tu lihtod, amis os kotis banikani nishan, yus baya barabar bayan os kormut hadrati rasuli kariman, sallallahu alaihi wa alihi wa salaman. Allah ta'ala farmavanat badri kis mokas per walakad, nasarakumullahu bi badirin wa antum zillatun fattakullah. Madad haz korei rabbul alaminen, badri kis meydan sender, toi haz asu kamzor ya rasulullah, magar fattakullah. Khodaya sa zajav khosan. Rabba az ti kart musalmanen madad, Rabba kashiri manz kar madad, Afganas manz kar madad, Checheniyas manz kar madad, Palestinas manz kar madad, Zulim karuk dur, Zulim karnish dur, Masoib rash ashnishi, Masoib karuk dur, Mushkilat karuk dur, Askar mushkilat av manz nabar, Masoib av manz nabar, Amin ya Rabbal Alameen. Yot bur jahadosi. Islamas tu kufras darmiyan mood kotya kafiran hai kafiro manz moy sirf 7 insaan musalmano manz gai 14 shaheed kafiran in 7 moy 7 gai giriftar badri kis maidan sandar 7 moy 7 gai giriftar musalmano manz gai shaheed sirf 14 8 Ansar 8 mahajirav manz shan sarav manz sirf 14 insan yimo jami shahadat noshku yimo ay giriftar vatnavun masjid navya sander am pata yiman vanne mashwari kasa karav abu bakran dob dobun yiman az yamo fidi jurman yal travok hazrat imran dob naz yus yemi soshna sudil demis gardan Yos tezi pahan. Beyo do biat. Por mai sumar me chun chani rai si ti pahan. Su shuk hadrat nu sin por jalad baz. Rabi la tazar al arz min al kafirin dayara. Hadrat nu han mung roba yiman di jalad saza. Bushus rahmatan lil alamin. Sallallahu alaihi wasallam farma. Farma se shir rahmat ya tam. Me chai Abu Bakr Siddiq sin ji rai si. Ittifaq. Chinaki yemis yemis fidios. Temis hotok. Yala troi, yemis nos, yusimo mazos parmut, temis dopuk, cechei duty, musulmane maz parnavuk dada bach. Telimi program hetau, Muhammad Rasulullah. Sallallahu alaihi wa alihi wa sallam, walakad nasarakumullahu bi badirin wa antum zillatun fattakullah lallakum tashkurun. Wa akhru dawana, alhamdulillahi rabbil alamin.